बलूचिस्तान दा बलूचिस्तान और मुड़ा पदा अफगानिस्तान नेमरोज और आ सूबा हूँ थी यकी दुमिया सेनानी इनका आवारें सूबा के अब्दुल बलूचानी मजने आबादी तो यही मौजूद इसरा में बेसुत्रान करें ये शरफ दरा ये मजलिस तो का में दो मेहमान साड़ियन में अवली मेहमान मीर अबुल हसन मीरी सैयद अबुल हसन मीरी के डायरेक्टर हैं खाने फरंग ईराना और वजह वशत के मराक्षा नतवार शुक्रिया सैयद अबुल हसन मीरी अनुसे माइबी डायरेक्टर हैं खाने फरंगा व ये ताल्लुक चा जायदान है और या PhD को था इंटरनेशनल रिलेशन आदाब ज़ुबान और बलूची ज़ुबान हम बलद गप्पा एक मसलन दराज ताल्लुक ही और मरूची में मौजू बेस बलूची फ़ारसी वाला माँ होता शरफ दरा मैं दुमी में मानत वाजा ऐसा करें वजह वशत की मराक्षा वशनाम बतौजा वजह ऐसा करें नविश्तकारी मुहक्की या मतलब पोलकारी और हफ्त किताबें शंगुश चाबुतगम वो खासकर बलूची ये मास्टर हम होता और एम्पेल करने गए फ़ारसी हम मास्टर होता फ़ारसी हम बलद हैं और बलूची और फ़ारसी नियामा ये तर्जुमा कारी वाला हम बाज़ें कारस्ता मैं अमे मौजूद सर में बेस करें बलूची बरारी ज़ुबान सर माँ अमे वड़ा शरफदार मजलिसा शुमा हम बड़ ज़रूरत तो करें और मैं मजलिसा ज़ेबदार करें बिंदा था वजह मात्रा अभी अमी सवाल करें कि बलूची फ़ारसी ज़ुबान किस नज़दीक हैं ये सियादी ताल्लुक पर के बलूचानी जहमने दीचे ईरान सिस्तान बलूचिस्तान बलूचानी आबादी तो ये ज़ुबान ने वाला नज़दीकी बात है बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम लफ्ज़ाना ज़बान शनासानशान गोशन के ज़बानानी की गोशन इश्तराक पेशीने तारीख़ी मुश्तरकी दारन مثل फ़ारसी و बलूची تأثیر و تأثیر دارن شان دیگه شان فارسی تا و بلوچی خب بلوچی فارسی زبان ایرانی نوعه مثلا که ایشان گشتر سمت شمال غرب ایران بودن دریای خزر آدن قدیم شاهنامه اگر مطالعه کرده بید شاهنامه تا راجع به گیلی و بلوچی آدن کنار هم یعنی هم منطقه بودن بعد کوچ کردن قرنها قدیم ایشان آتن این منطقه جنوب شرق ایران مکران منطقه ایشان و به هر حال اشتراکاتی باز دارن یعنی زبان فارسی باز واژگان آتن زبان بلوچی تا که فارسی تا فراموش بودن دیگه نه بخصوص فارسی دریشان و انون بلوچی تا زبان هستن ولی فارسی تا نه واژگان انگلیسیشان آتن و عربی آتن و اشتراکاتی بازی دارن اشتراک باز است اشتراکات زبان فارسی و بلوچیشان باز بودن به هر حال مردم سیستان و بلوچستان و دیگر مناطق ایران که بلوچ نازست کنند و این منطقه بلوچستان پاکستان یا امروز افغانستانشان بلوچی گویش کنند و ایران هم باز توجه میتن اون مردم آدم بید خب زبان بلوچی یک زبان شفاهی ایران تا بود زبان کتبی نبوده که مثلا کتابیشان بود انون کتابایی هم چاپ بود فرهنگ لغت فارسی بلوچی سال 2017 ایران تا آقای جهاندیده نویسنده بلوچی چاپ کرده که کتاب سال جمهوری اسلامی هم بود اون کتابی و 60000 واژه دو جلد بود تا مثلا 60000 واژه بلوچی و فارسی ترجمه ایشان کردن فرهنگ لغت باز نفیس کتابی که ایران تا یه جایزه سال همایشی هر سال برگزار بود مثلا همایشی هست و آدنا این کتاب انشاءالله تقدیر بود و یه مرجع بود اون که تا پاکستان تا اکادمیشان علاقمند بودن که کتاب داشته بان انشاءالله و به هر حال اون زبان فارسی بعضی واژگان تا بلوچی هم هستن بعضی واژگانی که بلوچی عبارتن مردمشان فارسی تا نه ولی فارسی قدیمی بودن پیشینه قدیمی دارن و زبان بلوچی هم زبان ایرانی نوعشان گوشن که شمال غربی بودن مثل کردیشان یا زازایشان زبانایی بودن که یا منطقه شمال غرب ایران بودن و زبان بلوچی هم منطقه عنوان زبان ایرانی شناخته بید ولی ایرانی نو گفت فارسی خب زبان رسمی و ملیشان بوده مکاتبات بعض قدیمی انا بلوچستان تا زمان خان قلاتشان مثلا چون رسمی حکومتی بودن زبان فارسی بوده ولی خب زبان بلوچی زبان گویشی بودن مردم سیستان و بلوچستان تا بخصوص بلوچستان بلوچی هم اولا خب بلوچی دستبندی که بوده گویشای بعض متفاوتی دارد خب ایران گشتر زبان
هم رخشانی هست هم مکرانی و برخی گوشن 6 گویش هست، سراوانی هست، لاشاری هست و بعض گویش های دیگه. بلوچستان هم شان هستی اشتراکات دارید ولی گشتری زبان واژگان فارسی هست، ولی بعدن شسند و هندوشان آتان قاطی بوده گو بلوچی، یعنی گشتر واژگانی که زبان بلوچی بوده قدیما زبان فارسی بود. جی بعض جوان ماترا دہج اس کریں نشت واجہ سید ابوالحسن میری کی آباز برہدار اندازیہ بلوچی فارسی زبان سیادی و نزدیکی حوالہ اوکاس کر ایران بلوچی اسرا کارکنہ فارسی دیاما ایک نزدیکی ڈاکٹر گپور جاندید کار کے خاص کر لغت والا یہ دیما اور تگم ہمیں وڑا بلوچی زبان کا کوہنی زمان کا بچنے پہلوی اوستا کے ایران کوہنی زبان آہانی ہماسار یا ہم عمرین زبان بلوچی گوشک بیت کوئی تو لازم ایک سیادی او آئیے لفظانی بھی آئیے ترکیب با آئیے گوشک ما گالوار بھی بعض ہر حوالہ تو بیچارے بعض نزدیکی ہستے وجہ چونکہ سکجن تو ہم بلوچی فارسی والا ایکسپرٹ ہے زانتکار ہے کارم کا نگاہی نمگا تو بلوچی فارسی زبان سیادی نزدیکی اچھے وڑا گندے یہ بابت شرف دارا سکتے میں نتوارا ہوں جزا صاحب چونکہ واجہ گپایا کہ فارسی اور بلوچی ہر دوں کیسے کوہنی زبان ہے کوہنی کوہنی چھے وہ کسے اعتراض کو ترکا بلے ماں چونکہ زبانان بارہ چار ہیں تو یہ میں کہ فارسی زبان بھی یا بلوچی زبان بھی یہ کیسے پہلوی آگوں ہم اثرن تو ہم دورہ نہیں بعضیں زبان زانت یا لینگوسٹک کی بیتگاہ ہمیں زبان سر پٹپول کو دا تو بعض اب فارسی و بلوچی گوھار گوشتگا کہ دویں زبان کیسے گوھارا بعض آنچو گوشتا کہ دویں چا پہلوی درد کگا تو زبان زانتانی یا لینگوسٹکانی زبانانی بارہ بعض مختلف کیسے خیال دیمات کگا بلی اگا پہ تیچ کے انگیشتا کہ یہ دویں زبان چا کوہنا پیدا کا چونکہ میں پٹپول کاری لینگوسٹک کے اگنس کورن گوشی کہ اگا تو پہلوی زبانہ یا ایرانی کوہنے زبانہ ایرانی کوہنے زبانانی پٹپولا کے درکائے ہر ریسرچہ درکائے گوڑا ہما کوہنی تر بلوچی تو کا گندگا کہے کہ آنگا ہوتی زاگرے رنگا موجود ہیں ای تک کوہنے گال ہستان کوہنے لفظ ہستان انچوکہ واجہ گپا ہے کہ فارسی تو کانی بعضیں دگے زبان اتکگاں آئیے چھ فارسی اثر زورتا چونکہ عربی اور فرانسیسی بعض لفظاں کیسے فارسی تو اتکگاں بل بلوچی انگا ہوتی زاگرے اور کوہنے رنگا موجود ہے تو اسی میں گوشت کریں کہ ایشانی سیادی سب کوہنے بلے یہ سیادی دا مرچی کا برجا ہے یکی وشک کے فارسو بلوچ کے نشتگاں یا افغانستانہ کے فارسی دری گوشک بھی یہ سینانی جغرافیہ حساب زمین ہم یکی پدہ ایشانی زبان پدہ زبان تہا موجود ہے شاعری کوہنے شاعری ہے تو بلوچی کا بچارہ ہی تھا فارسی رنگ تر گندگا کہ فارسی الفاظ گندگا کہاں ہے وہ پدہ ہنچو کیسے ہنی میوزک موسیقی یہ ہم کیسے فارسی و بلوچی ہے دویں زبانانی نزدیک وہ پتہ ہنی دو در عبیدہ کو کلچر ہم یا حسابیہ ماغا فارسی یا ایران کلچرہ یا بلوچ کلچرہ یا افغانستان نشتے کے بلوچانی کلچرہ بچارے تو ایشانی درمیان ہم یک نزدیکی و ہم آئیں گے چا کوہنا ہست تو مرچی کا ہستے چونکہ میں میوزک کے تاثروز ہیں ادھا کیسے کی چکیں تو یہ دوینانی کیسے ہم ادھا تو ہم رنگی گندے تو یہ یا بطلہ بلوچی بطلہ سر چونکہ مکار پتا تو بطلان تا ہم مزنے تعدادے کیسے فارسی و بلوچی ہم رنگا ہنگے ایک دو بطل تو ذہن سے بوشک ہم مثلا چونکہ فارسی گوشک کے صبر بار شیرے نست بلوچی گوشن صبر بار شیرکنے تو یہ وڑیں کیسے ہم یہ بطل کیا ہم رنگی شنگ تو کا فارسی ہے تو مردس کا بتانا بطل نہ بلکہ شاعری زبان تو منی حیالہ کیسے ہیں قصہ تو ماں یہ گوشیں کہ فارسی و بلوچی رگ و رشک سے اجاہ پیدا کا نماغ بوشیں کہ فارسی چھ بلوچی ادرت کا یا بلوچی چھ فارسی ادرت کا یا دویں چھ پہلوی ادرت کا ایک اپرادہ البتہ بگوشت کریں کہ ایرانی کوہنے زبانہ اشنتا فارسی بلوچی گیلکی تالشی دیکھیں بعض زبانہ کہ اشانی ریشک چھ کوہنا حمودہ چھ پیدا کا بلے البتہ آگا پٹپول بھی ریسرچ بھی اور بلوچی تاہا کسے لفظیات درست زبانہ چھ گیشتر ہنی کی وعدہ موجود ہیں کہ کوہنی فارسی مثل کے واجہ سرپد ہیں مثل نیوشدی شب یہ زمانہ گوشتی دوش ماں وانگا گوشن دوش ماشی دوشی نا تو یہ وڑی لفظ انچینا کہ میں گورا انگا موجود ہیں یا فارسی دریا موجود ہے بلے نوکے فارسی کی جدید فارسی ہیں آئی تو کا بدل بیتے گا بلے ہم آہنگی ہم نزدیک کی انگا تک موجود ہے بازوان جی شرف در بے ستران بو گئے بلوچی و فارسی زبان نزدیک کی سیادی بابتا سید ابوالحسن میری ہو واجہ اسحاق رحیم صاحب زبان نزدیکی و سیادی بابتا واضح آپ پیجنے کا تو لازم چونکہ بلوچ قوم راج لڈو بار بھی یا یہ جہمنندی بھی
ये कौन कदीमी आसार और निशानी भी बम तो अच्छा ईरान इलाका है या रोबरकती बलूचिस्तान तो कुछ तो करें अब तो बलूचानी जमीन भी बुता तो ये मामला उतरिया हस्ता और ज़ुबान में वाला आगा मिसल साबा या तकाबली मुमासलत कुछ तो करें या बेम पर दीमी बुता तो बाज़ लफ्ज़ बाज़ तरकीब बाज़ चीज़ आउदा वड़े न वड़िया ज़ाहिर व पदरा माँ ये जुस्त भी करें वजह से सब चूँकि ईरान है जमने दे साकिन की बलूचानी आउदा आनी इक्तसादी व आनी जिंद अच्छे वड़ा तो दिस तक तो ये बाबत हमेशा तरह सफर خب امان طور که شما زانید ایران سرزمین واز وسیع بودن اقوام مختلف ایرانیاتن بلوچ هم خب قوم ایرانی بودن یادن از کنن گو مردمانم و مثل دیگر مناطق ایران جایی که آدنا زیست کنن مردم اقوام مختلفشان هم به کار و تجارت و کشاورزی و تعلیم و در آموزش و زندگی عادی معمولی دارن آدنا و شرایط هم فراهمی پر کاری کردن علاقمندن پیگیری کنن و دنبال کنن بعض اهل هنر هستن اهل ادبیات هستن اهل فرهنگ هستن شب اقوام ایرانی بودن که بعض وفادار بودن سرزمینی و هم شجاع بودن مردم بلوچ و به هر حال هنوزم زندگی معمولی دارن به قول معروف میشه مردمشان دیگه زندگی عادی کنن گوبرادران دیگه مثلا اقوام مختلف بودن فارس و نهایتاً بلوچ منطقه سیستان و بلوچستان قدیما محل معروف بود به سرزمین وحدت یعنی اون منطقه معروف به سرزمین وحدت و برادری گو هم وصلت کنن شیعه و سنی بلوچ و فارس وشان و رفت آمد دارن مراسمات مختلفی یعنی رفت آمد کنن مرگ و زندیشان که بید و برخی مهاجرت کردن مناطق دیگه ایرانشان به خاطر تحصیل به خاطر شرایط گیشتر زندگی کشاورزیشان مثلا برخیشتن شمال ایرانشان سمت گلستانشان خراسانشان قدیما خوشسالی کردن منطقه بوده و هنوزم شرایط خوبی دارن هنوز تجارتی که منطقه بید گشتر بلوچشان هستن و مرزنشین هستن هم مرزبانن به کشور و به هر حال مردم بلوچ مثل مردم دیگه ایران زندگی عادی و معمولی دارن و اقتصادم زنان بلوچ خصوص زنانشان صنایع دستیشان و هنرها و صنایع دارن که نه تنها ایران تا باز طرفدار دارید و مشهور هست شهره جهانی هم دارن نمونه شمی کلپورگان هستی منطقه دهستانی سمت سراوانی بلوچستان ایران و آدنا تنها موضع زنده سفال دنیا بود یعنی آدنا یونسکو آدنا ثبت جهانی بود و یک قدمت 7000 ساله دارید یعنی 7000 سال آدنا قدمت دارید دو ویژگی دارید در منطقه‌ای که آدناش چرخ دستیشان هیچ استفاده نکنن اما خاک روسیه آدنا منطقه استشان نکردن و گشترم زنان هستن زنان هستن و بدون هیچ امکانات چرخ و دستیشان این سفال تولید بید که نمونه شان دنا شما شاهد هستید انشالله مطرح گیشن جس کنیم بعض جوان سید گپا شب درم میں چونکہ سرحال موضوع بلوچی فارسی بنے والا ہیں اور مجلسہ زیبدار کرنے واسطہ پتہ مراکشہ آواز ہو رہی یا اوشتی نیم گرویں اور اوشت بریک بعد پتہ مجلسہ دیوان بری जी शरफ दारा या करते पदा वशत के माँ बेसुतरान कहें गए बलूची ज़ुबान और फारसी ज़ुबान में सियादी और नज़दीकी और अमरंगी और अमदरुशमिया वाला मुख्तलिफ वाला बेसुतरान बो गए और बलूची में मराकशा सैयद अबुल हसन मीरी के डायरेक्टर खाना फ़रंग एका और इसाक रहीम के नविश्तकारी हम साड़ियन माँ इसाक रहीम तैनी में रवें कि बलूची और फारसी ज़ुबान ने मगा अदब वाला तर्जुमा नगारी और खासकर मैं प्रोड्यूसर बलूच का नहीं सवाल करना कि तर्जुमा नगारी अच्छे बड़े रवायती नाजुक नावल हम तर्जुमा बुता और तो वद गो कि सफ़रनामा हम बलूच फारसी बुता और फारसी हम बाज़ चीज़ें बलूची तर्जुमा बुता तो ये रजाकारी रवायत अच्छे बड़ गेंदे और तफसीर मारा पूछ सकते
منت وارن زي صاحب اصلا شنك ما يقول ترجمه نگاری ربیت و بلوچی ادب تها چ کوهنا موجود ہے بلے پیسرا چوشا کہ میں کرا فارسی تچکا چ فارسیا بلوچی ترجمہ نہ بہ گیا ماروادا کے رسالہ تو کا تاک بندن تو کا بھاتا کن تو کا صادق ہدایت ونتگا یا صادق چوبک ونتگا یا دیکھے فارسی نوشتکار کے ونتگا تھا بڑا اردو اچھے کیسے پتا اردو کو مکہ چ بلوچیا ترجمہ وتگتا چونکہ میں دیکھے انگریزی باز نوشتکار ڈائریکٹ فارسی چ نہ وتگتا نہ ہچ زبان کی اشتری میں زبانہ کیسے اردو اچھے ترجمہ وتگتا کہ یہ چیزیں کیسے تو دومی زبان اچھے صحیح زبان اچھے ترجمہ کرنے بڑا یہ مشیر ختم بھی تو آل آپ زبان کو جان انگامات کو مرا سر وتگتا بلا ہنی چیزیں سال ہیں کہ میں برا ترجمہ جوان ربیت دیمات کا فارسیہ چ وہ تچکا کیسے بلوچیا ترجمہ بہ گئے مثال شیں کہ فارسی مستر ناول کہ کلیدر محمود دولت آبادی نوشتہ کتگ ناول ہے کہ 10 جلد کے ایک ناول ہے کہ دنیا ہم کیسے مستر ناول ان تو کا شمار بھی واد بخش باد پر بلوچیا ترجمہ کتا چ فارسیہ و یہ 2 جلد چاپ بھی تو بلوچیا و دیگه جلد ہم پریسا ہیں تو چاپ بہ گئے وہ ہمیں پیما کیسے ما گندے کے صادق ہدایت مما دمبی گے اور دیگه کیسے سنگ صبور یعنی ترجمہ بیتگا اور دیگه محمد امیریہ منصور علی مرادی تاریخ ماہ کہ تہار ماہ نامہ ترجمہ کتگا شر ناول ہے فارسی ہے اور دیگه کیسے محمود دولت آبادی ہے دیگه ایک کتاب ہے کیسے بابا سبحان قصہ ہم کیسے محمد امیریہ تچکا چ فارسیہ ترجمہ کتگا اور یہ ترجمہ سلسلہ انچو روانے پتہ بلوچی یعنی ما گندگائیں کہ منیر مومن شہر سپیدہ شہر سپیدہ کے مشنتے یہ شہر کیسے منیر مومن کے یا ترجمہ کتا فارسیہ نازک ترجمہ بیتا سودکال ترجمہ بیتا عزیز یادین یا ترجمہ کتا تو بلوچی ہم فارسیہ ترجمہ مری جد سفرنامہ باو دشتیاری ہے انہی سنگتی من گوشتے کہ آئی 20 قسط ما فارسی ترجمہ کتا تو یہ ایک شر ربیت ہے کہ فارسی بلوچیا تو بلوچی کیسے ہیں فارسیہ ترجمہ بہ گئے ہیں دوئیں کیسے ہیں زبانانی ایک شر ہیں وہ جوانے ہم آہنگی ہے وہ دیکھیں شن کہ ما یہ ہم گندگائیں کہ فارسی ایران انی لاتی یک تاکبندی اسرام سنگت کار آئے تھا تو اودا ہمارا میں کوشک بھی کہ میں گیشتر رجاں کے سرکار کو تھا کہ فارسی ادبہ بلوچی رجاں کے بکنے تو ای منیالا ادب ایک جوانے نزدیکی ہے کہ مزن وشتیہ چرند انی پدا دوبار شروع بھی تھا